اور پدا کسیں پنجگا جان، و سرود والے گوما، ای پنجگی دیگہ نیمگی انت و سرودی دیگہ نیمگی ہم نہ بی۔ این دو دستان، دوئیں دست پدا یک وڑ ببن، پدا ہما چیز رنگ پدا بی۔ صحیح، صحیح۔ دروت و درہبات شرپندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگے تو وش و دراہ و سلامت باتے، تو امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپنداں مرچی انچیں واجہ گوما ہم دیوان و ہم ترانیں کہ شما چہ زمانگا بینجو ءِ توارا کہ اشکنے، کوئٹہ ریڈیو ءَ اشکتا، سبزل ءِ گوما و آئی ءِ 100 درصد کہ جتگیں بینجو آئی ءِ توکا ہمے مردا کہ استیں بینجو جتگیں پروگرام بہ باں یا پر کتگیں نوار بہ باں۔ مرچی گوما ہم نیاد انت استاد نوربخش بلوچ۔ استاد نوربخش، ما ترا وش اتک کنیں۔ مئے دیوان ءَ تئی منتوار ایں کہ تو مارا وہد دات۔ جی۔ استاد، تو مارا وتی کوہنیں زمانگ ءِ چہ تو کسہاں جست کنیں کہ ناکو سبزل ءِ گوما تئی یک مزنیں ہمگرنچی و بلاہیں نزیکی بوتا۔ جی۔ تو ہو ناکو سبزل چونی ءَ اولی رند ءَ چون دوچار کپتگ ئے؟ جی بلے، من کسان تا ما چہ پیش ءَ زمانگ ءَ رڈ و بار بوتا۔ شوانگ ءَ کہ یعنی ہر جگہ کہ ہوری ءَ سوج ءَ گتا، ہور تو شوانگ ہم بوت، شتا وتی پسے چارینگ ءَ، وتی مالے چارینگ ءَ۔ ہاں۔ من پدا بوتگوں شوانگے، اے بینجو ءِ جنگ من سکتا، منا اول استاد ہدا بشکا، اول اللہ استاد ہدا بشکا۔ پیش ءَ بوتا زیمر ءِ ساز، زیمر بوتگ۔ سعو، دنو، رکو، نکڑا، نود، اے ساز والانی نام بوتگ۔ اچھا۔ اے ہمے تربت ءَ بوتگ اے ساز والا؟ تربت ءِ نام بوتگ، اے گڈانی لین بوتگ کہ لس بیلے نیمگ ءَ مردم۔ بلے۔ ایشاں ساز جتا۔ پیش ہمے اے دمور ءَ گمتاں، لنککی جتا، یعنی بندے سرا گپ ساز جتا۔ اچھا، اچھا۔ پر جام کمال خان بوتا، وقت زمانہ تا، گڑا جام کمال خان ایشاں پرمتا، یعنی پہ دیوانی سازا، پہ زیمرا۔ بلوچی زیمر بوی ساز ایشاں جتا۔ نو اللہ صدیقی ہما یگا استاد ہدا بخشگا کہ مارا چماں چی اے ما اشکتا بوتگاں۔ بلے۔ ما سکتگاں چی استاد ہدا بخشا۔ اے بلوچی زیمر۔ تئی عمر چنچو بوتا چہ استاد ہدا؟ منی عمر بوتا تقریباً 13 سال منی عمر بوتا، من کہ ریسل زرتا چی۔ آ وھدی تو کجا نندوک بوتگے؟ آ وقتی من نندوک کراچی جند۔ کراچی ءَ۔ کراچی ءَ کجام جاگہ؟ منگا پیر۔ منگا پیر ءَ۔ تئی خاندان توکا چوشیں مردمے ہست کہ آئی ءَ پیسرا ساز جتا یا منی ساز؟ خاندان توکا بالکل بوتا کہ استاد خدا بخش کہ چہ کلان چہ استاد خدا بخش کہ سکتا کانک بوتا، نو ما اللہ چیز کہ استاد خدا بخش کہ رندگیری گپتا کہ نو ہمے ما سجگا ہمے یہ۔ بلے، بلے۔ گڑا ناکو سبزل ءِ گوما تئی سبزل اے پیم بوت، من چداں گرداں چرم بوتیں، ما شتیں تربت ءَ۔ من کسان تاں، من ریش بروت نہ بوتا۔ ہاں۔ مشت صدر شی بلے صدر سامی گی، زرگلی سوتا جنگیں آسی گو مکندر دنا پنے بلے سرا بلا جنگیں۔ ہاں۔ صدر را بینجو والا نہیں۔ ما اتکیں شا منا دی، ما ہمدا یک سورے جا، شگلے جا، صدر سامی گی اچانک منا دی۔ من شی گونڈو تو بینجو جنگا پکے تو بینجو والا، منا تو درست کنا، ما صدر سامی گی رشتے۔ بلے آ ٹیمی صدر سامی گی نشر دینکے چپ راستی بوتا۔ ہاں، صحیح۔ نشر دینکا تربتا صدر چپ راستی بوتا۔ بلے قدرت منی اللہ من کہ صدر بینجو والا بوتا، ندورتا، بلے خیر، شپ من روچ کتے تن۔ واہ۔ بلے مارا روٹتے دشتا یک محفل میر کریم میں سرحد دا دشت۔ بلے۔ دشتا ما اے محفل جا، ما کہ نو صدر سامی گو تو بزن۔ منی چکے، ترا سور سانگ من ودیں۔ تو واہ۔ دگہ جاگہ مرو، تو ہمدا منی بینجو والا بو۔ گڑا رندا کہ صدر سامی کہ گیشا کہ کپ، گڑا اے سوت و گزال و آسیگ و مکان دردان اگہ چک کجان راہ کاروان گوستا، زرگلی ماتے گنوکیں، من پیشان بوتاں چندر گنوکیں۔ ایش درستاں بینجو تو جتگ، درستاں؟ درستگینانی پیس واہ، من واہ، واہ، پیس تو جتگ۔ وجہ۔ پدا ما شتگیں کوئٹہ، آ ٹیمی کوئٹہ کہ ڈائریکٹر نصیر شاہین بوتا۔ ہاں۔ گڑا منا پرماتگے ہمے ساچانے بلوچی لبزانک ءِ ساز۔ ہاں، ہاں، ہاں۔ اے باز، باز وش سازے۔ جی ہاں۔ ہمے سازا بجن انو تاکہ مئے چاروک گوشداروک تاکہ آنی ذہن ءَ ہما مجگا ہما بنندی کہ ساچان پروگرام کہ بوتا، و ہمے ساز لگتا۔ پدا ما ناکو فیروز نشتا، ناکو فیروز ءَ گوں ترا فرمایا۔ جی سر۔ ہمے سازا بجان کہ تو۔ بلے۔ ایشا چست بچی زہیرونکا۔ ہاں۔ اے زہیرونک مئے بلوچی یعنی یادگاری چیزے۔ اے زہیرونک یک شانکے۔ یادگاری چیزے۔ صحیح۔ ایشا کہ جنت مردم یعنی چو گم توکا بی بی، آئی ہمے کہ زہیرونک لگی، آئی پریشانی چو کمکیں درکے۔ واہ، واہ، واہ۔ آ ہما خیالات ءَ خوش اڑے من یہ جمع دل خوش بو۔ صحیح، صحیح۔ چیزی کہ ماشاءاللہ۔ ادھر ظاہر پہ نا۔ فریم شر کن بیا بنند۔ کم صبر کن۔ بارے ملتا۔ تو ایشی ساز کنگا ہم گپ کنے۔ تو سکتا وت جاگے یا چو، اے جو اے چیز کسی کرا در برتا؟ ہو، ہو، ساری من سکتا استاد خدا بخش کے کرا چے بند من استاد خدا بخش کا بستا پدا من ادا استاد رحمت کو استاد رحمت اوتی جاڑو کے بینجو والا۔ ہاں، ہاں، ہاں۔ گڑا من دیستا جاڑوک رحمت علی ایشا۔ گڑا من بازیں کوشش کتا ہر زبان کار چیزا آیا کو زانتکاری بوتا منا پیشش۔ شر، ایشی ساز کنو ما ہمے ساچان سازا۔ ایشی ساز کنو۔ بند کر رہے۔ بزن، جی۔ ہاں، اوکے بو؟ جی، اوکے۔ چلو۔ چالو کر۔ نو میں ساچان، آؤ، ساچان۔ واہ۔ ایشی ءَ پدا گوشاں پنتوڑ، یک مرگے ءَ را گوشاں پنتوڑ۔ آ بولے چڑی، چڑی، چڑی کن جاڑا کن۔ واہ، واہ۔ استاد، اے شما کہ استیں، اے وھدی کہ سبزل عروج ءَ بی، پدا رندا نوکیں گشندہ کہ کاینت، او شمے زمانگ ءِ سازندہ وغیرہ گوشے یک کرا باں۔ اے دوران تو کستے گمنام گار ظاہر نہ بوتگے، تئی معاشی جنجال چون بوتگاں، زند چون گوستا، ترا پروگرام لوٹتا، برتا مردم ءَ نا چی؟ جی ہو، منا پروگرام برتگے، منا برتگے بلوچی ساز و دیوان چوشیں مجلس منا برتگے۔ منا زیادہ زیادہ برتگے کوک اسٹوڈیو، ڈیفیس اسٹوڈیو۔ اچھا۔ منا برتگے ہر جگہ بلوچی پروگرام بوتا، ما یعنی بلوچی لبزانک، بلوچی سوت، بلوچی گانا، بلوچی زہیرونک، بلوچی چیز من پیش کتا بوتا۔ او تو آو پیش کتا، منی جست ءِ مقصد اش انت کہ ناکو سبزل ءَ کہ یا زمانگی جت پدا رندا نوکیں گشندہ اتکا۔ گڑا اے دورانا تو مطلب ترا اسٹوڈیو وغیرہ کہ برگ نہ بوتا، یا پروگرام ترا نوکیں گشندہ نہ برتا گو، نہ برتا گڑا تو چون مطلب دلپروش نہ بوتگے؟ نہ، نہ، من دلپروش نہ بوتگا۔ مشتا من نبرنت پرنت منی روز دوک اللہ ما کہ اجیگے کی بیں جے کرنڈا لستی کہ استاد کمک سکتا کسی منی شوق بیت تو آیا دل تفصیل زوریت، ای چیز توکا دل جبزی زوری۔ ہاں۔ من وت برا۔ اگر نہ زوریت ہم پرواہ نہیں۔ گڑا پدا قدرت منی اللہ کہ ما بوتیں صدر ثانی کے بینچ وڑا، وڑا صدر ثانی کے کرا تھا کہ آ رہے پسا اے انگا رندی گا۔ آ رہے پہ نور خان و شاہ جان و صابر ادھر رندی۔ ہاں۔ آ ٹیمی من صدری بینچ والا بوتگا، من ریش و بروت نہ بوتے، نہ من چوک نہ مسا خلاصہ کت۔ ہاں۔ آ زمانگ ءَ پروگرامانی مطلب مزد چنچو بوتا، گشندہ ءِ سازندہ چنچو بوتا؟ حق مزد ما آ ٹیمی ما پکری صدری بینچ والا بوتگا، ما پری دشتا و نگرا و تمپا و مندا انگو ما میں پر کتا، میں پیس بوتا 300۔ 300 روپیہ۔ 300 روپیہ۔ تئی گوں ناکو سبزل ءِ دوئینانی؟ میں درستیں پارٹی ہے۔ پارٹی ہے، طبلہ والا درست ہے، 300 روپیہ۔ 300 روپیہ۔ 300 روپیہ۔ آ 300 گڑا زور مان ما بوتا نو۔ ہاں، جی ہاں۔ صحیح۔ او گڑا ما بوتیں۔ ہل تا، ہل تا، ہل کم کم بڑان، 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 گڑا در کتنے، گڑا صدر گپتا لکھ روپیہ۔ ہاں۔ لکھ روپیہ ما یک شفیق میں پر جتا، لکھ روپیہ ما گپتا۔ سمجھو کہ منی کسیں ڈیڑھ پتی۔ چو بوتا کہ باز وھد ءَ پروگرام ءِ سرا تو کستے ناکو سبزل گوشگائیں، سوت گوشگائیں۔ جی۔ آئی ءِ پیس ءَ، آئی ءِ تبا نہ لگتا یا ردم والا آئی ءِ گوما وڑن تو زہر گپتا طبیعت؟ ہاں، زہر گپتا، اگر بینج والے آئی ءِ تبا نہ کپتا، آئی ءِ طبیعت کاری کہ نہ کپتا، گڑا زہر گپتا، گوشتی تو بزاں منی نمونگا کار کن۔ آ زیروں کا آ لین کو من گرگاں، تو گرگاں نہ۔ تو ناکو سبزل ہچبر کدی دلگران بوتگے؟ جی ہو، ما جوڑا داری بوتگے۔ نہ، دلگران بوتگے شما یکی دومی؟ نہ، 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 ما یکی ہچبر دلگران ما نہ بوتگے۔ پہ سازے گوں محفل حق ہم دلگران نہ بوتگاں۔ جان۔ انگت چند مردم اشتگ کہ من استاد نور بخش قبر محفل صدر اشتگ موسی بینج والا نہ دیم کہ بلے منی شفی منی بی محفل، منی محفل چو ڈون۔ صحیح، صحیح۔ ہاں، ہاں۔ شما جنے راگ و راگ چنی و ایمن کلیان و بیری و جوگ و مال کش یک توڑی۔ من جنا لنکو، نو آ یک توڑی والا گوں منا نسی لنگو۔ صحیح۔ موتی بلوچی لبزانک یعنی دیما کارن کہ بلوچی منی جند لبزانک بلوچی دیما کاری منی بینج والا بی منی چی۔ وتی بلوچی لبزانک ءَ دیما۔ ڈنی ملک ءَ تو شتگ ئے، ترا برگ بوتگ؟ جی ہاں، من دبئی ءَ شتگ آں، من برتگ ئے دبئی ءَ، من 3 ماہ دبئی ءَ، اوداں پاکستان مرکز ءَ من پرمائتگ ئے، ساز و نوبت ہم بلوچی زبان ءَ، ہمے صدری ریکارڈ۔ زہیروک تو چنچو زان ئے؟ زہیروک من ہرچی کہ صدر صاحب اے لینکو زہیروک، یک روشن ہشترے زہیروک، اے ساربان ئے۔ ہاں۔ یک روشن جنوزامی زہیروک۔ یک کہ دگہ استیں وقت زمانگ ءَ بوتگ، جنین آدمان جنتر زرتا دان داشتا۔ وقت زمانگ ءَ یعنی میں پیرینانی گپ۔ بلے، شما بلے۔ چک عمر لحاظ چون ہاں۔ اللہ شمارا تعلیم داتا، آ ٹیمی شما یعنی اے چی نہ بوتا۔ مارا گڑا جنتر کو اوکن کتا شان دان داشتا۔ ہاں۔ دان داشتا، گڑا بلکا گوشتا سی، نماز گوشتا بلکا سی مات گوشتی، پادا منی گلیں ماہیں مات، پادا جنترا اوکن کن۔ جنترا اوکن کن۔ پوراں جا جتا بانگواہیں، ہاں۔ میری یک روچ نہ کپتا، مزانی کیچ و مکران آمن، یعنی دانک دوشگے ٹیم شو۔ واہ، واہ، واہ۔ سپر بوتے۔ ہاں۔ نو پدا سردار نظام بوتے، نو پدا آیا ہشکتے، بھائی، اے جنک، اے جنین ہمیں گپا کنے کو پادا منی گلیں ماہ مات، تو پادا جنترا اوکیں کن، پوراں جا جتا بانگواہیں، تو میری یک روچ نہ کپتا، مزانی کیچ و مکران آمن۔ تو و ادے تو چون زانے کوداں کیچ مکران میری یک روچ نہ۔ بلے پچے آ پیشگنی خبر، آ خیالات ہمیں وڑا اتکو رستہ۔ صحیح، بیتے۔ صحیح۔ ہاں، کنچو گوشتا پدا من، نو ایشا کہ جتن، ہش، ہمیں دار یک سری بلکا گپتا، یک کے نماز۔ نو دوئیں ہم گٹ بیتے، ہاں۔ نو ایشان چی چیز کتا، لینکو چیز کتا، زینو۔ ہاں۔ ایشی۔ ہاں، بجن۔ انو بلکے گو نماز۔ ہاں۔ انو بلک چی وڑا چست کنت، ہاں۔ نماز و جنکوک چی بنماز۔ بلے ہو کے کن۔ ہاں۔ اے جنک بوتاں۔ نو گوشدار نو ماس ءِ جواب چی بوتاں۔ واہ۔ یہ کورس ہی ہمدا جناں۔ ہاں۔ پدا کورس۔ واہ۔ بیٹری ڈاؤن بیگاں، واہ۔ ہنو درتا ہے، ہتنے زمانہ پدا ڈاؤن بیگاں۔ واجہ دیاں پدا دگرے کاراں۔ ہاں۔ یعنی یک کورسے۔ دگہ کورسے ہم یک جنیں آدمی آ جائے۔ ہاں، آئی تو بھی جان، بلے تئی چونکہ ایشی چارج پدا ہلاس مہ بنت، تو ناکو فیروز گوما ہما کہ جی۔ چیا جنگ ہے، آئی ہم بجان۔ بلے ناکو فیروز تو نرم ساز کامت شین را جنیں من۔ ایشی آواز کمے سلو کا۔ جی۔ ہاں، سلو کا گڑا چارج کم۔ جی۔ بلے جی۔ شریں چیزے اور۔ ہاں۔ واہ۔ پورا نہیں۔ ہاں۔ واہ۔ ہاں۔ کمال ہے۔ واہ، واہ، واہ۔ آفرین، آفرین استاد، آفرین، آفرین، باز وش، باز وش۔ شرپنداں، اے ہم یک کمالے کہ استاد نوربخش کہ جنگا ات بینجو ءَ، بلے ہا دونلی ءِ طرز ءَ جنگا ات، دونلی ءِ آواز ہم دونلی ءِ کسیں کشگا ات۔ تو دگہ گشندہ ناکو سبزل ءَ چہ علاوہ آ زمانگ ءِ گشندہ دگہ کئے کئے بوتگاں؟ جی، باز بوتگاں، سجیں گشندہ شرک ایرانی بوتا۔ حسین پیرک ڈنڈری بوتا، اے مردمی زاناں۔ گلک بوتا۔ کئے؟ گلک۔ گلک بوتا۔ گلک گشندگی۔ گشندگی بوتا پس۔ یک زمانگی پدا استاد نوربخش تا، دگہ یک چیز، کئے ہمیشہ علی محمد علی محمد سعد آبادی۔ بلے یک زمانگی یک دگہ چیزے چلگا ات، ہمے زمانگا ہر روچ حالے شنگ بوت کہ پلان گلوکار بیران بوتا۔ اے گلوکار نی وت موتا کٹیٹائی بوتا یا چی بوتا؟ نہ، کٹیٹائی نہ بوتا، ایشاں ہر یکی یک کسرا کتا کٹکا۔ اچھا۔ کٹکا بوتا کہ یعنی آیا برگایا، منا نہ برگایا، آیا محفل جنگے، اے گانا اشار جنگے، آیا اشار جتا بلے ایشا عیب دات کہ یعنی ما چکا مکیم دیما بکناں کہ منی وجہ نامی منی پیتی بی۔ اچھا، اے آ زمانگا ہمیں کست کنت بوتگا آ زمانگا۔ ہما زمانگا تک ہمیں وڑ بوتگا، مراد بخش کو سبزل ہمیں وڑ بوتگا۔ ہاں، ہاں۔ او عبداللہ ثنا و دگہ یکے پدا ہمے وڑ بوتگاں۔ عارف و دگہ یکے پدا ہمے وڑ بوتگاں۔ بلے ہر یکے یعنی چو کمکیں چیز دلا بوتا، یعنی کہ دومی وش نہ بوتا کہ آ چہ منا چی تاجا بوتا۔ دیما بروتے، دیما بروتے۔ چمے وجہ چہ مئے بلوچی ہستیں پنکاری چو پشتا ہے۔ تئی یادگار زندگی توکا چوشیں ناکو سبزل گوما سکیں یادگارے کہ آ تئی مجگا لچتگ و درنے چوشیں واقعہ، چوشیں قصہ کہ ترا یادگار ہیں؟ چو بنا باز یادگار ہیں کہ ما اے محفلانی توکا، اے پروگرام توکا، اے ترگانی توکا، ما شن توکا سختی ہم دیستا، واری بھی دیستا، تنگی و تکلیفی ہم دیستا، عقل عقل ہم دیستا، و پدا شری ہم دیستا۔ اے بلوچانی توکا، اے ملکانی توکا، اے وطنانی تہا ما چکرتیں ہر کنڈا، سبزل، ہیران۔ چوشیں قصہ ای ترا یاد ہے، خاصیں قصہ ای؟ اچھی قصہ ای کہ پروگرام یادگار ہے بوتا؟ جیو، چو منا قصہ باز یاد ہیں، پروگرامانی قصہ ما شتگیں، ہر جگہ کہ میں دلا گشتا مرا لوٹیں تگے، خاران، ٹی بی، کلات، مستونگ، سوراب، ہر جگہ ما شتگیں۔ اے زمانگا ما گندیں ورنائیں گشندہ بازیں جاگہاں اسٹیجانی سرا بے عزت کنگ باں، بے شرف کنگ باں۔ جی۔ آ وھدا چو بوتا، آ زمانگا؟ نہ بوتا چو۔ نہ بوتا۔ جاگہ جاگہ، قضا یک جگہ، یعنی یکے فرماشے نہ لگتا۔ یکے، گوشتا کہ منی ایشی بجن، آئی گوشتا من ایشی نہ جناں، آئی جناں، ہمدا وقت تا کٹوکی بوتا، گلو کار بے عزت کنگ ہم بوتا۔ ہاں۔ گوشگ ہم بوتا، تیران دیگ ہم بوتا۔ اے بینجو ترا گون ایں، ایشی ءَ چنچو سال ایں کہ ترا ایشی ءَ گون ایں؟ اے بینجو را کم سے کم 32 سال بی من گون ایں۔ 32 سال اے بینجو ترا؟ اے بینجو۔ اے کجا تو زرتا، کجا اے پہ من بنائتا؟ عبدالرحمن بنائتا۔ استاد عبدالرحمن سوری زئی، جی، اے بنائتا۔ جی، ہاں، ہاں، ہاں۔ تو گوشت کہ ما استاد رحمت کرا ہم باز چیز در برتا۔ آ ٹیمی میں بینجو بوتا، سادہ بینجو بوتا۔ تنی وقت تک ہستاں، سادہ بینجو، آنے کلیں بینجو، بند بینجو نہ آں۔ ہاں، ہاں، ہاں۔ آنی چون ابی انچو گندے، دم روچن توار کن، ہاں۔ ہمیں وڑا چون ابی تو کن، آگا چوشن چوشن دیوان اندے، آرا چوشن ٹیپ ہے، امپلی پیر ہے، ضرورت نہیں، ضرورت۔ آنی آواز وت مزن بیتا۔ نو بغل اشان ای ارکن آواز اشی۔ ہاں۔ بلے تو اودا شادی کور نشتگے چی جاگے، اے بیٹری وغیرہ، اے وڑیں چیز کہ جی ہاں۔ اے ہستاں منی کرا۔ یک منٹ، بلے واجہ تو فون۔ من گوشگا اتاں کہ تو اودا شادی کور ءَ نشتگ ئے، اودا اے وڑیں چیز نیستاں، بیٹری نیستاں، سازمان نیستاں۔ ترا محفلی انچیں جاگہے ءَ براں، ترا بیٹری نہ رسی۔ ہاں۔ گوستگیں رندا مئے پروموٹر سوسائٹی کہ تربت ءَ پروگرام بوگا ات، جی۔ مئے سنگت اتکگ اتاں، تئی کرا بیٹری ہم تئی کرا نہ بوتگ۔ تو چون اوشانی انتظام ءَ چون گڑا کنے؟ پدا من اے ڈول بوتگ کہ من پدا اے لیڈ، اے چینا جتا، ڈیگا گوں جتا۔ ہاں۔ ساؤنڈ گوں جتا۔ ساؤنڈ جتا۔ پدا ساؤنڈ چہ آواز پیک اپ چہ چینج کتا، نوں لوڈر ءَ داتی۔ صحیح۔ اگر نہ بیٹری بوتا، منی کرا بیٹری اش کہ یارتا، نوں پدا ایک ما کتا بیٹری چالو کتا، ایشرا پدا مائیک داتا۔ ہاں۔ پدا مائیک پدا ایشی آواز چینج کتا۔ تئی چک کار روزگار کنا؟ جی نہ۔ منا چک روز تو بگن نہیں۔ ہاں۔ من دو انچ کے گونڈو بوتگن، یک 11 سالگی نے، یک 10 سالگی نے۔ آ شادی کورا آپ بوتگ۔ او۔ آپ بوتگ، منی وس نہ رسیت، کورا آپ شتاں جان شود، اے کورا آرتگا آپ، ہمیں کنڈشان روڈ موڈ بلائیں بلائیں کنڈ جتگا۔ آہ۔ اے گونڈو بوتگ، شتگا ہمدا لیب، ایشان نزانتا کہ اے کنڈ چو جہل ایں، اے لگتگاں دا جان شتگا، دو شتگاں جہل۔ دس گڑا قوما راجا شاباش با بلوچاں، چند بلوچاں بزاں۔ ہاں۔ من مزنیں مزنیں بلوچاں، چو واجہ پیمیں مردم، چو شمے پیمیں مردم، منی عزت اش کتا۔ History maker Balochi.